دخترای اهل گروه دهنی کتر تیار کردیم منم خیل انا که دقیقه کرده پشتک من در بالوش پیشکمون خو میکنیم بالای هم ای بالو نگاه کنین انا ما پایون تر خموندم اینجا زیادیه برای چی این پیشک ما 1.5 سانتی متر من پایون فروردم شاید ای فرقیه داره تو اولش هم خیلی او ای طرف زیادیشه ای تای کاش وتیشکا میمونیم باینش باشه دخترو وای میشه برای کی پیش بر میبردوره کالتا باید نیه انا که بعد میرکم میگیرم ایزیوتی بو میگم تو که ایزیوتی میره حساب نمیکنم واسه راست میبرم میگیرم ایزیوتی را کوی عزیز گوش کنین همین کاری که واسه طرفی راست نگیش کردیم همین باید مو هم کار ای طرفی چپا یا ای طرفی چپا کشیم شتاب سراز بدوزیم یا که شما اگر ای همین طرف کشیده باشین همین را یا ایلوچ کرده ای طرفی چپا گیش گذروندن در کاره بعد رونا نگاه کنین بوریکاگ نیست 1 سانتی متر 1 سانتی متر 3 سانتی متر بعد انا میخواد دختر تو هم جایی که باینش مو یفتگین وای وتیشکاتون باید دوزین من خیلی سکنجه میشه ده مقصد این خیلی سکنجه میبری این خیلی سکنجه می نوکش ده بعد میبروی هر دو طرفش هم خیلی راست میکنیم موزه دخترو بعد میدوزیمشه строчка زده утюг میکنیم خشرو طرفی پایون خوره شد وتیچکا بعد در بالای پشتک مونده پشتکش کوی اهل گروه پیشک دختر تیار کرده بالای پشتک ده میمونیم گردنتون میوی توغریشه خط میکشین باید امی دهن گیره میکرته پیشک دا ای چسبیده نباشه 0.5 سانتی متر باید ما جدا داشته باشیم برای وقتی که کتف میدوزیم ایروس ای تو خوردن ده شما اگه همون لاوش بچسبونین انا میکنجا نمیتونین دختر من میگم تیار ما انا می چند تکریم وای پیشک در جای تمام شده انا گردن ما 1 سانتی متر استر خط کشیده جوش موندم 3 سانتی متر پایون فرماده من خیلی گرده کشیدم بعد نای کتفش وقتی که ما پیشکی ویتچکاش دختر بودم دایو تون باشه ما اجاره نبریدم گفتم که پایون در کار نشه که اجا پایون ویتچکا دوزیم میخوش پایون میخوام با اینا پایون فرماده ما با 0.5 سانتی متر خط کشیدم مش خشبنه تیاره برای ویتچکا کشیدش طرف پایون با ایروس یعنی همینجا ایروس ای درزی کتفنیو ایروس ای پیشک رونا 17 سانتی متر پایون فرمادم بعد خطی 4 کنجا کشیدم ای رزمیری 48 50 درنشا گیردکی نیمتگه کشیدم نه خط میجا باشه مکم مکک ای خط استر گیردک کشیدم با اووردم در اینو توغری کردم یعنی گو که خطی روس ایش بود من با ایجاش گیردکش کردم انا روسی ابخوات گرودی گیردی سینه ایروسی که بلندی سینه را یافت بودیم ابخوات گرودی ایروسی تای کش نمیشه دکتر ابخوات گرودی 5 6 سانتی متر پایینتر بعد ابخوات گرودی میشه بتیچکای مو همینجا بود کو انا ایروسی همین مود ابخوات گرودی میشه همینجا باید تیارش ای همین دختر گفتم که 48 کرتاشای مو 1 سانتی متر دیگه کلانترش میگیریم 2 سانتی متر دیگه 5 میشه زیوتیوش کتی دخترو میمونین نمیسوما همینجا را چمون دگیم نه даже اینا تیارش اینم که باید بیا باید من خیلی ببرم اینا میجا باید ببرم برای چی مکم کیرا استار موندم برای که من وتیچکا اجاره روز کردم نیستم کو وقتی که وتیچکا اجاره روز کردم جخدش درم میدرویا уже رنگی میگه که میون میدرویم کو بسیار در جای میون گیردکش میکنن اما уже ایجا گیردک میشه با وقتی دخترم 2 سانتی متر درزی من 2 سانتی متر روز میبیام رنگی نمیشه کنجا میبیام با طرف همجا که تراپیتسا میرم وزیرش دارم انا ختم قتی میبرم بو پیش ای بریداش باید یک بار گیر دو باگید انمی ابخوات گرودی میگم بخشش گیردی تای کش کن گیردکی کشیدم کو همیرا بودم که چنکنی کی انا که گیر دو باگید چنکنی کی چند باشه بهت کلون نزنین امور از میروی خطون کی کلینت میپوشه 1 سانتی متر 2 سانتی متر مایدا بیاچ کار نمیکنه با وقتی که اوسینا چسبوندیم بو میتونیم که تای کشه ببریم کمتر دخترا کو نگاه کنین ما همرا بریدم اینا البو اگه خط کشیدگیم که باید بعد وقتی که قدره که چسبوندم مقصد نمیتونم که با نقیقت ببرمشه ولی کنم پیشکی وقتی کشه کلون نمیبرم وتیچکا جا که تیار کردیم وتیچکا دیگری بود انمی روستی امیدا باید بیا نوکی دانم جا تمام شوه ای وتیچکا را باشه تونوکش نمیوریم کم ترک استار میتوزیم من درزی اساسی ما بود انم جا باشه این قیگا زپاس دارم دیدی نه زپاس باز انمی روستی انم جا مرا سیچکا موندم اینا کم که بریدم باز انم جا دقیقه هم چند سانتی متر که ای پایون لیشنی بود ای پایون لیشنی بود همرا ما ده همینجا وتیچکا میبرم میدوزم تو اجاره میوم بعد گارلاویناشا قتی گارلاویناشا که چسبوندم باروشا میچسبونم تمام همین کار داره بعد با قسمی اوستون چسبارم باید اپتاچکا تو است گارلاویناشا پورا کنیم گارلاوینا اینم خیل یعنی میکنیم ایرا درستی پشتک مونده فقط پشتک نه من خیلی تیورش میکنیم وای کاروچه اینجا توغری باید باشه انا خیلی توغری میمونیم نم خیلی میکشیم بعد پایونشا رنگی ای میکشیم علی گرو نگاه کنین من حوزی کی تفورا میچسبونم نمی گارلاوینا را همین چقدر که گفتم من نگاه کنین من پشکی مو انا قیگا جو دوره ای گارلاوینا مون دیدی قریب 1 سانتی متر من ای لاو توغری میکنم نخی توغری کرده اجازه یوتیش باید ببرویا اول این طرفا میچسبونیم همین نمود طرفی دیگه میشه رونا 1 سانتی متر یا خط روز منتظر زکریب قتی میدوزیمش من این طرف دخترم دخترو نگاه کن قضیاتی داره اینا با این طرفش گردونده ایشم هم خیلی میدوزیم بعد باینه بعد کی همه جوش یک باری دخترم عدل نه بعد دخترو میگیریم با یک بارگه ای سری خط پولنستو میریم کم تر جا موندستم دیدید مقصد که برای وای وقتی که گارلاوینا را میدوزین سلش کم ای پیش بعد نیا نه پرا ببینه که توی پشتکو هرچون یچینه این دروازه میکنه ایرا بعضی چیزا میبریم 1 سانتی متر گه ای طرف میریم
mana anaqa aybek anamiga aybek kirtachak tamom shidagay ин анам киртачайҷаку инам ҷа қатт меша мо бояд гирди ҳамҷара анам ки тоғри када байҷаравем агар диде ки бисёри баъд мондагем бо камакага гирдак завем агар ай уҳдаш наброем ма инам ки мекунам ҷара адена закрепка ҳатман ин манам ки гирдак зада рафтам мегирам даро нигоҳ кунам хел духтум ин айрӯз ҳамҷа сар кардем мана иждайҷа ана кози обши як бор гад тоғри када ҷо ки каҷалатар мондаги ростшон мекунем баъд дарнша ҳар ҷо мебирем ира тарафи қафош тог дода байнҷда камакак строчка мерем ё ки ам табо гирдак медуземаш ай тарафи уже ай тарафи қафо ки духтарако и боша витичка мана ина витичка якма духтем тараф боён ути кадем витичка ай текаш меомадаги ина то ним ира намебиёяд витичка карсет амҷа ранги косача мешава ишам тарафи поён ба ути мекунем ҳозир дарзма ай анамҷа хи меём то манамҷа 2 сантиметр ма зиёдӣ доштум ку анам хи мебиём ба ай рост яъни ай рости витичкаи текаш ба камакак секунҷа карсет шида мерам дарои али гуру нигоҳ ки майра духтума на мисол пуштака часпондем нам хешоли ути каги неста инам кинҷакош бояд ай бехи ҳамҷа сар шава ина то улава ива баъд мо банҷда махи гирдак духтагим тамом не ки ҷош места намеброрем шон ира қатори остинда медузем пуштидан хи калон пуштакш мебиёяд баъд ман якум бор дарз духтум ин аста дарзам 3 сантиметр кушоди кадабдай якум бор мани хезадем роци гап хост ки камакак ҷои миёнаш танги кна анами ҷадвал мада мисол ҳами ҷоям хелда мадам ҷадвал ёрдам мете ҳами ҷадвал данамҷа монда рости миёнша ёфтем хат каштем то рости миёнша то рости миёна хат каштем баъд 6 сантиметр монда рост поёна трапеция рафтам поёну қинами ам дарзи духтагим қит уже тоғри меша манам ҷара хозирам хи медорем анами духтаро ҷои нозикиш анами яки ма мисол и ном дора навори паси парда наму актерон дар паси парда чиқа мебурам баъд хатогиҳошон нишон метиҳанд ку кинода агар дар ёдтон боша инами ҳам ҳамин хела ҳар як таира мо ҳозир гирем дар ютуб шумо дар партоем ютуб 1 соати 2 соати видео меша шумо иш тамошо намекунем анами хела маъбудо шумо ҳам ки духтем барои фаҳмиши хитон бо анами хе мемонем як борига абхват грудира ай анамҷа чен мекунем диде ки шода тоғриш мекунем миёна ай анамиҷа миёнша ёфтаген дар киҷо ки ҳастай дар рости ҳами инами рости миёнша баъд пол круг мезанем ай баъди ай миён ки задем баъд трапеция меравем бисёр вақт меша ки ай анаи боло ай бари сина мебиёранд он вақт барш поён бояд 90 сантиметр 80 боша ки ани хе бари сина қати мебиёяд ба инҷа хе трапеция мерава ва уже ранги юбка ранги платья хича мепартоя ина и тарафшам тоғри кардам и тарафшам тоғри кардам намҷа 3 сантиметр ай ҳамун тарафам 3 сантиметр мондагим аҳли гурӯҳ як рӯз гап дар бораи чи рафт ҳами гуфтем ки ҳамиҷара бояд мо чен кунем як чен биёяд чӣ хеле биёяд духтаро нигоҳ кунем ҳозир ҳамҷа ма 38 о калонай барои чӣ кор мекунем пушт қати пеш ардиш як чена ҳозир ҳамҷа ширинай перида ана ки барои и мана хе тай каша ҳарча тоғри мемонем не ки манами пешакша камтар истар мекашам ай пуштак мебурорумша фаҳмидем духтаро старатсам мекунам ки пуштака набарам фақат ай пешак барава бисёртар ман ира истар мекунам ина буровардемаш ҷа дарза шофа тоғри мекунем китфоша чен мекунем китфа ҳамаги 1 сантиметр барои ки 1 сантиметр намемонем 1 ҳам ки монден агар хай бо ба аввел тоғри кунем ина ҳозир аймо тайёрош бояд 7 бояд биёяд ман 8 мемонам баъд манам хел аввал камакак поён мефуроем и сразу гардиш мекунем сразу поён намеравем ҳамин ҷои даки хидаш тамом шидестай духтаро анамҷада мебием 22 сантиметр бояд боша анамҷа бояд 22 сантиметр бояд боша мана 22 сантиметр тоғри ҳамин хидаш то ҳамҷара бидай зиёдӣ нест намебаремаш барои чи калони бад нашава анам хел мебарем диде на духтаро тай каша ҳеҷ вақт мана хе сини поён намебием вақте ки шумо сини поён бори мебарем остин қати қад як ҷоя мехеза баъде ки бирдем духтаро бо як борига чен мекунем манам хе як борига чен мекунем на ровна 22 кашида медуземаш 23 мешава тай каш агар ки 23 боша 22 мекунем 24 боша 23 ҳеҷ вақт 24 боша шумо 25 не барои ки сермоҷа 1 сантиметр дар мерава ку наоборот калон мешава 1 сантиметр майда мебарем ана ки дигим тарафшам ҳамин хел духтаро пора мекунем